اے بھائی راجہ جانی صاحب ہاں، اے اپنی گڈی اس ٹائم سفر کری رہے صبح صبح، انہاں کو پچھنے سڑکیں نے بارے۔ جی السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ جی سر، اے گل بہت سڑکیں بارے سو کیا میسج دینا چاہنے ہو؟ سر جی، سڑک جیڑی ہے نا، قانونی چوک تو لے کے تے چکسواری تک بڑی ٹٹی ہے۔ تے ہن تے ماشاءاللہ ساڑے ترے ترے ایم ایل اے نے، ٹھیک ہے، تے ہن وی انشاءاللہ کوئی نہ کوئی معاملات حل ہوئی جائے تے بہتری ہے سر۔ سو کیا چاہنے ہو بھائی، سڑک کارپیٹ ہونی چاہیے، دوئی ہونی چاہیے؟ جی؟ کارپیٹ سڑک بننی چاہیے، دوئی بننی چاہیے؟ نہیں، اک واری بن جائے نا، دوسری جیڑی نہیں ہونی، او مشین نال بنانے نے، کنکریٹ آلی۔ کنکریٹ آلی بنی جائے تے انشاءاللہ کوئی 10، 15 سال کڈی جاسی۔ تے ویسے اے جیڑی ہے لک آلی، اس نے پر پانی شانی جلے پینا ہے تے پھر ٹٹی جانی ہے۔ تے کنکریٹ آلی پی جائے تے ماشاءاللہ بہتر ہوئی جائے۔ صبر صاحب، آپ ماشاءاللہ تساں نیاں پوسٹاں اچھیاں ہونیاں نے، انشاءاللہ اے وی پوسٹ اساں نی اے ہے کہ دعا کرنے آں کہ تساں نی کامیاب ہوئے۔ تے چلو اے بارواں روڈ جیڑی ہے، چکسواری روڈ جائی رہی ہے تے اے سر، تساں تے موبائل نی دکان کے تساں کیا فیل ہونا کہ چکسواری وچ زیادہ 50% فیصد جیڑے بندے چکسواری شاپنگ کرنے اچھنے آ، 50% میرپور لے جانے، اس وجہ اے ہے کہ روڈ ہے، خراب ہے۔ بالکل ایہہ گل ہے۔ تے چلو اساں امید کرنے آں ایم ایل اے صاحب، چوہدری قاسم صاحب کہ سڑک جلدی بنا۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ شکریہ۔ ہوسی، ہن تے ماشاءاللہ ترے ترے ایم ایل اے نے، تے انشاءاللہ بہتر ہوسی۔ شکریہ، جزاک اللہ۔ اور سناؤ، صحت ٹھیک؟ تھینک یو۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ جی چاچا، اے جے تکیا سو رکھیا جمپے وچ، سڑک بھجی ہے، کی رکھیا ہے؟ اے ٹوਆ بنتے آ نا تھلے، اے اپنے پتھر جے باہے نا تھلے، او بجری جی چائی کے وی تھلے سٹی، اپر سرہانا دھری اوڑیا میں، چلو جمپ نہ لگن گڈیاں دے، پتھر باہر نہ نکلن۔ تساں ایم ایل اے صاحب کی، چوہدری قاسم صاحب کی کیا میسج دینا چاہنے ہو؟ سڑک بننا ہے یا نہ بننا ہے؟ سڑک بنانی چاہیے نا۔ کد تک بنانی چاہیے ہے؟ اے راتی بنان، سویرا بنان، ساڑا کیا اعتراض ہے؟ بنان صحیح۔ ہاں، بنان صحیح۔ چل، شکریہ، جزاک اللہ۔ جمپ لگنے تے کیا سیرا سڑک ہے۔ شکریہ۔ مٹی کڈی گیا تے میں سڑکاں وچوں، اے نالیاں وچوں چائی کے سٹنا پچھو جمپاں آلے۔ ادھر گڈی آلا آیا تو اس آخیا، "جی، تساں نی بڑی مہربانی، اللہ پاک تساں سلامت رکھے، جے ساڑے ٹوئے بھری چھوڑنے ہو، گڈیاں سوکھیاں جانیاں۔" مہربانی، اللہ سے اجر دیسی سن انشاءاللہ، اللہ سے دے۔ او قسمیں اس میں بڑی دعا دتی ہے۔ شکریہ، جزاک اللہ۔ اے میں اپنی صفائی کرنا چاہیے تے سڑکاں سڑکاں جے پائیں اے ٹوئے جڑے بھر جانے وچ۔ شکریہ۔ تو گڈیاں جانے دی قسمیں ادھر ہن مڑا او حاجی آیا، او سفیدی کرنے والا، اس آیا، "تساں نی بڑی مہربانی ہے جی، جے بڑی نیکی کرنے ہو جڑا سو۔" میں اپنا بھلا کرنا، چلو گند کڈی کے نالی سٹنا، اے ٹوئیاں جی تے ٹوئے بھر جاسن۔ تے کیا ناں شاہ جی تساں پورا؟ ماڑا ناں اختر شاہ۔ اختر شاہ۔ ٹھیک ہے، مہربانی، جزاک اللہ۔ ساڑا میسج انشاءاللہ سب دنیا سنسی۔ اللہ تعالیٰ سوئی اس طرح اجر دیسی، سوئی کوشش لگے ہو، اساں دعا کرنے کہ سڑک جلدی بننے۔ شکریہ۔